الكريم، بهذه المناسبة كتبت هذه المقطوعة في تاريخ 24/6/2021، 24/6/2021. أقول باسمي شخصيا في هذا المقطع المعني به عبد الله أحمد السعيدي: سلام يتعدى الجبال الشمة، يملى البلد من قاعها للقمة. يا شيخ عندي لك مكانة عظمى بكل ما تعني حروف الكلمة، في ذاكرة كبرى تسجل الأسماء ما تحفظ لها للذكاء والحكمة. يا من دواء كشف عليل الحمى والضغط والسكر بمجرى دمه، داويت بين أطراف أصور وأعمى، وجريت في حكمك برات الذمة، وأثبتت لأصحاب العقول الشقمة أن المعارف تحتويها الهمة. ما هي المنجا شاتها للمرمى، لا جاك بعد اليوم ذا علمه، منتهى مثل ذي لا تدخل يعمى، واحنا نذمه يا مداويه اعمى. حمى اللحى من قالها يا حمى، قال حمى اللحى من قالها يا حمى، ما جيت من أجل المرق واللحمة. يا من بلغ عقلك ثقافة وإن ما من فضل ربك من خزائن علمه، وحبك لأجل الله حبا جما ما دمت قايم في نطاق الخدمة، وعادها عدة فرق تتنمى. زحمة على خط السعيدي زحمة، يما خذيت الأجر فيهم يما، يا سوقها كلا يشارع عمه، واذكى صلاتي ما قروا في عمه، والفاتحة واقصى حروف الختمة على محمد مسكها والختمة صلى عليها الله قبل الأمة. وتحياتي لكم، وهذه تكريما للوالد عبد الله الشيخ عبد الله أحمد السعيدي، تكريما على حل قضية السادة وأخواننا وأصحابنا كذلك الحناتيش صالح بلال العواضي.